أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما الوصل لدفع الإيهام فكقولهم لا وأيدك الله. ئەمما ۋەسىل، يەنى ئۇلاپ كەلتۈرۈش، يەنى ئىككىنچى جۈملىنى بىرىنچى جۈملىگە ئۇلاپ كەلتۈرۈشىمىز. بۇ نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن ئۇنداقچۇ قىلىمىز؟ دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. يەنى يۇقىرىدا بىز بۇ يەردە كامال ئىتتىسال بولغان بولسا، كامال ئىتتىسال ۋە شىبھى كامال، كامال ئىنقىتائ بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئەتىپچۇ قىلمايمىز، ئۇنى پەسىل قىلىپچۇ كەلتۈرىمىز دەپ يۇقىرىدا نېمە قىلدۇق؟ ئۇ يەردە ئۇ گەپنىچۇ دېدۇق ئەمدى. ئەمدى بۇ يەردە يۇقىرىدا، مانا يۇقىرىدا بۇ ھېلىقى، مانا بۇ ھېلىقى پەسىل، يەنى ئەتىپ قىلماي كەلتۈرىدىغان، بىرىنچى جۈملىنى ئىككىنچى جۈملىگە ئەتىپ قىلماي كەلتۈرىدىغان تۆت خىل ئامىل بار دېدۇق ئەمدى. تۆت خىل ئىش بولۇپ قالغانلىقتىن، شۇڭا ئىككىنچى جۈملىنى بىرىنچى جۈملىگە نېمە قىلمايمىز، ئۇنى ئەتىپچۇ قىلمايمىز. بىرسى كامال ئىتتىسال. ئۇ دەپ ئۆتۈلدى. ئۇنىڭدىن كېيىن كامال ئىنقىتائ. بۇ بولسىمۇ ئىككىنچى جۈملە بىرىنچى جۈملىگە ئەتىپ قىلمايمىز دېدۇق. بۇ ئىككى. يەنە بىرسى ئاندىن كېيىن شىبھى كامال ئىنقىتائ. ئۈچ. شىبھى كامال ئىتتىسال. تۆت. مانا مۇشۇ تۆت نەرسە بولغان بولسا، ئۇ چاغىمىزدا ئىككىنچى جۈملىنى بىرىنچى جۈملىگە ئەتىپ قىلمايمىز دېگەن مەزمۇندا ئالدىنقى دەرسىمىزنىڭكى ئۆزىدە بۇنىچۇ دەپچۇ ئۆتۈلدى. بۇ نېمە قىلدى ئەمدى؟ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ھازىر ئەمدى ۋە ئەممەل ۋەسلۇ دېگىنى، يەنى يۇقىرىدا كامال ئىنقىتائ بولۇپمۇ، مانا ئۇنى ئەتىپ قىلىشىمىز نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن ئەتىپ قىلىمىز؟ ئەمدى يۇقىرىدا كامال ئىنقىتائ بولسا، ئۇ چاغ ئەتىپ قىلمايتتۇق، يەنى پەسىل قىلىپچۇ كەلتۈرتتۇق. ئەمدى ئەممەل ۋەسلۇ دېگەن كامال ئىنقىتائ بار. يەنى بىرىنچى جۈملە بىلەن ئىككىنچى جۈملىنىڭكى ئوتتۇرىسىدا ئالاقە بەك چىڭ. شۇنداق بولسىمۇ، ئىككىنچى جۈملە بىرىنچى جۈملىگە نېمە قىلىمىز؟ ئۇنى پەسىل قىلماي، ئۇنى ئۇلاپ ئەكېلىمىز. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن دېسە، ئىھامنى يوق قىلىش جەھىتىدىن. يەنى ئىھام دېگەن نېمە؟ گۇمان قىلدۇرۇش، شەك، ۋەھمى قىلدۇرۇش دەيدۇ. ۋەھم، يەنى ئاش مۇتەكەللىمنىڭ گېپى مۇخاتەپنىڭكى كۆڭلىگە گۇماننى چۈشۈرۈپ قويىدۇ، خاتا بىر چۈشەنچىنىچۇ قىلىپ قويىدۇ دەپ، شۇنى بىر يوق قىلىش ئۈچۈن بىز ئاشەدە بىر پەسىل قىلىش ئاشۇنداق شەرت بولسىمۇ، بىز شۇ شەرتنى يوق قىلىۋېتىش ئۈچۈن بىز ئۇ پەسىل قىلىپ كەلتۈرمەي، پەسىل قىلىپ كەلتۈرسەك، ئاشۇنداق بىر گۇماننى تۇغدۇرۇپ قويىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇ يەردە نېمە قىلىپ كەلتۈرىمىز؟ ئۇ يەردە ۋاۋ ھەرپىنى ئەكېلىش ئارقىلىق ئەتىپ قىلىپچۇ ئەكېلىمىز. شۇنداق ئىشچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ئۇلارنىڭكى سۆزى ئوخشىغانكى نېمە دەيدۇ؟ لا ۋە ئەييەدەكەللاھۇ دەپ قويىدۇ. ياق، يۇقىرى دېگەن ئىش ئۇنداق ئەمەس. ۋە ئاللا سېنى كۈچلەندۈرسۇن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن لا دېگەن گەپ، بۇ يۇقىرىقى جۈملىنىڭكى ئومۇمىي مەزمۇنىنى يوق قىلىش. بۇ بىر جۈملە. ئۇنداق بولغاندىكىن، ياق، ئۇنداق قىلمىسۇن، ئاللا سېنى شۇ كۈچلەندۈرسۇن دەپ، مەن دېگەن يەرنىڭ ئۆزىدە ۋانى ئەكەلمەي، نېمە دەپتۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم؟ لا ئەييەدەكەللاھۇ دېسە، نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئاللا سېنى كۈچلەندۈرمىسۇن دېگەن گەپ چىقىپ قالىدۇ. شۇ كۈچلەندۈرمىسۇن دېگەن بىر گۇماننى يوق قىلىش ئۈچۈن لا بىلەن ئەييەدەكەللانىڭ ئارىلىقىغا ۋانى ئەكېلىمىز. لا ۋە ئەييەدەكەللا دېگەن، ياق، يۇقىرىقى گېپىڭىز ئۇنداق ئەمەس. ئاللا سىزنى كۈچلەندۈرسۇن دېگەندىكىن، ھە، بۇ ئىككى جۈملىچۇ بولغان بولدى. ئۇنداق بولغاندىكىن تىڭشاۋاتقان ئادەم، ھە، ئاللاغا، مەن بۇ ئادەمنىڭكى تېخىمۇ كۈچلۈك بولۇشىنى ئاللادىنچۇ تىلەپتۇ دېگەن گەپنىچۇ ئۇقتۇردى. بولمىسا، ئەگەر ئۇنداق بولمىسا، ئۇ چاغدا بىز پەسىل قىلىپ كەلتۈرسەكچۇ، كامال ئىنقىتائ بولغاندىكىن، لا ئەييەدەكەللا دېسە نېمە بولىدۇ چاغدا؟ ئاللا سىزنى كۈچلەندۈرمىسۇن دېگەن گەپ چىقىپ قالدى. بۇ گۇمان بىر تۇغۇلۇپ قالدى، شەك چۈشۈپ قالدى. شۇڭا بۇنى ئاشۇنداق چۈشىنىپ قالدى مۇخاتەپ. شۇنىڭ ئۈچۈن مۇتەكەللىم ئايەگە ۋانى ئەكىرىپ، ۋە ئەييەدەكەللاھۇ دەپ مۇشۇنداق كەلتۈرۈش سەۋەبچۇ مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. ۋە ئەمما لىتتەۋەسسۇتى. ئەمما يەنە ۋەسىل قىلىپ كەلتۈرۈشىمىز، مانا ۋەسىل قىلىپ كەلتۈرۈشىمىز ئوتتۇرىدا بولغانلىقچۇ جەھىتىدىن. نېمە بولغانلىق جەھىتىدىن؟ مانا ئوتتۇرىدىچۇ بولغانلىقچۇ جەھىتىدىن. يەنى شىبھى كامال ئىتتىسال، شىبھى كامال ئىنقىتائ بولغانلىق جەھىتىدىن. ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا. يەنى كامال ئىنقىتائ، كامال ئىتتىسالنىڭكى ئوتتۇرىدا مۇشۇنداق نېمە قىلىپ قالدى ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا ئىككى جۈملىنىڭكى ئوتتۇرىسىدا ئىككى جۈملە بىر نورمال بىر ھالەت شۇ بولۇپ قالدى. بولۇپ قالغانلىقى ئۈچۈن بىز ئۇ يەردە پەسىل قىلىپ كەلتۈرمەي، نېمە قىلىپ كەلتۈرىمىز؟ يا ئەتىپ قىلىپ ئىككىنچى جۈملە بىرىنچى جۈملە قىلىپ ئۇلاپچۇ ئەكېلىمىز دەيدۇ. قانداق چاغدا دېسە، مۇنداق چاغدا. قاچانكى ئىتتىپاق كېلىپ قالغان بولسا، شۇ بىرىنچى ۋە ئىككىنچى جۈملە، ئىككى جۈملە. خەبەردە ئىتتىپاق كېلىپ قېپتۇ. ياكى ئىنشادا ئىتتىپاق كېپتۇ، يا خەبەردە ئىنشا، خەبەر يا ئىنشادا لەپزىيدە ۋە مەنىدە. يەنى ئىككىلا جۈملە، ھەر ئىككىلىسى نېمە ئىكەن؟ ئۇ خەبەر ئىكەن. ھەم لەپزىيدىمۇ خەبەر، مەنىدىمۇ خەبەر. بۇ يەردە خەبەر ۋە ئىنشا دېگەن گەپنى بىلدۇق يۇقىرىدا. ئەمدى لەپزىي خەبەر دېگەن، لەپزىيدە ئاشۇنداق ئاغزىمىز بىلدۈرۈپ تۇرىدىغان نېمىلەر ئۇ؟ خەبەرنى بىلدۈرىدىغان لەپزىي. ئىنشا دېگەنچۇ؟ ئىنشا دېگەن گەپنىڭ ئۆزى ئەنە بۇ بىر نەرسە ھېكايە قىلمايدۇ. ئۇ يېڭىدىن پەيدا قىلىشقان گەپ. ئەمدى بۇ يەردە مۇشۇنداق ھەم لەپزىيدىمۇ، ھەم خەبەر، ھەم مەنىسىمۇ نېمە ئۇ؟ خەبەركەن. مەنىسىمۇ نېمە ئۇ؟ خەبەركەن. شۇنىڭدەك ھەم لەپزىيدىمۇ خەبەر، ھەم مەنىدىمۇ خەبەر. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى جۈملىنىڭكى ئۆزىنى بىرىنچى جۈملىنىڭكى ئۆزىگە نېمە قىلمايمىز ئۇنى، نېمە قىلىمىز ئۇنى؟ ئەتىپچۇ قىپچۇ كەلتۈرىمىز. ئەمدى بىرىنچى جۈملىنىڭ ئۆزىمۇ لەپزىيسى نېمە بولدى؟ مەنىسىمۇ ھەم ئىنشا ھەم نېمە بولدى؟ خەبەر بولدى دەيدى. ما ئىككىنچى جۈملىنىڭ ئۆزىمۇ لەپزىيسىمۇ ھەم مەنىسىمۇ نېمە؟ ئۇ خەبەر. ئۇنداق بولغاندا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى ۋانى ئەكېلىش ئارقىلىق ۋەسىلچۇ قىلىمىز. يەنە بىرسى ئاندىن بىرىنچى جۈملىنىڭكى ئۆزى لەپزىيدىمۇ ئىنشا، يەنى نېمە، ئەمر يا نەھى ياكى ئەرەز دېدۇققۇ يۇقىرىدا دېگەندەك. يا ئىستىپھام دېدۇق. ئىككىنچى جۈملىنىڭكى ئۆزىمۇ ھەم لەپزىيدە، ھەم مەنىدىمۇ نېمە ئۇ؟ ئىنشا. ھەم لەپزىيدىمۇ ئەمر ياكى نەھى. مانا خەبەر نېمىدىمۇ، مەنىدىمۇ شۇنداق. شۇنداق بولسا ئىككىنچى جۈملىنى بىرىنچى جۈملىگە نېمە قىلىمىز؟ بۇ يەردە ئىتتىپاق بولغاندىن كېيىن شۇ جەھەتتىن بۇ يەردە نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا ئەتىپچۇ قىلىمىز. ئەتىپ قىلىشتىكى مانا ئامىلىمىز مۇشۇنىڭچۇ ئىبارەت. ياكى مەنىدە پەقەت. ئەمدى مەنىدە پەقەت دېگەن نېمە گەپ؟ يەنى بىرىنچى جۈملەنىڭكى ئۆزى شەكلى خەبەر. مەنىسى نېمە؟ مەنىسى ئېيتىپ كەتسەك، ئۇ ئىنشا. ئىنشا. ئۇنداق بولغاندىكىن، بىرىنچى جۈملىمۇ شۇنداق ھەم لەپزىي خەبەر بولغان بىلەن مەنىسى ھەم ئىنشا. ئىككىنچى جۈملىنىڭ لەپزىي خەبەر بولغان ھەم مەنىسى ئىنشا. ئىنشا بولغان بولغاندىكىن، ئۇ ئىككىنچى جۈملە بىرىنچى جۈملىگە ئۇ چاغ نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ئەتىپچۇ قىلىمىز. مانا ئەتىپ قىلىدىغان ئامىللار مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت. مانا مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بىرىنچى جۈملىنىڭ ئۆزىنى ئىككىنچى جۈملىنىڭ ئۆزىگە نېمە قىلىدىكەنمىز؟ ئۇنى ئەتىپچۇ قىلىدىكەنمىز دەيدۇ. پەقەت بىر جامى بىلەن. جامىنى يۇقىرىدا نېمە دېدۇق؟ جىھەتتە جامى بولۇشى كېرەك. ئەمما بىرىنچى جۈملە ئىككىنچى جۈملىگە ئەمما شۇ مۇنداق تەرەپ ئوخشاپتۇ، لېكىن بىرىنچى جۈملە ئىككىنچى جۈملىنىڭكى ئوتتۇرىسىنى جۇغلايدىغان بىر خىل نەرسە بولۇشى كېرەك. شۇ نەرسە بولغان ۋاقتىدا ئالاقە بولۇشى كېرەك. ئالاقە بولغان چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئىككىنچى جۈملە بىرىنچى جۈملىگە ئەتىپچۇ قىلىمىز. بۇنىڭكى ئالاقە بولۇش تەرىپى جىھەت جامى. قايسى تەرەپتە ئالاقىسى بار ئىككىنچى جۈملە بىرىنچى جۈملىگە؟ ئۇنداق بولغاندىكىن يا ئا تەرەپتىمۇ، يا ما تەرەپتىمۇ دەيدىغان، ياكى خىيالىمىزدا ئوخشاپ قالامدۇ، يا ئەمەلىيەتتە شۇنداقمۇ، يا زىتمۇ، ياكى تەسەۋۋۇردا ئوخشامدۇ دېگەندەك مۇشۇنداق بىر جامى بولۇشى كېرەك. ئۇ چاغىمىزدا ئۇ ئىككى جۈملىنىڭكى ئۆزى، ھەر ئىككىلىسى، مۇنداق گەپ كەتكەن ۋاقتىمىزدا، ھەر ئىككىلىنىڭ ئۆزى خەبەر لەپزىدە ھەم مەنىدە. لېكىن ئىككىنچى جۈملىنىڭكى ئەۋۋەلقى جۈملىگە بۇنىڭدا ئوتتۇرا جۇغلايدىغان بىر جامى يوق. ھېچقانداق ئالاقىسى يوق. مەسىلەن، نېمە دەپتۇ؟ كەلدى زەيد، ئىت قاۋىدى دەپتۇ. ئۇ چاغدا بۇنىڭكى ئوتتۇرىسىدا ئەمدى ھەر ئىككىلىسى، مەسىلەن، نېمە ئۇ؟ خەبەر. مەنىدىمۇ خەبەر، لەپزىدىمۇ خەبەر. خەبەر بولغاندىكىن ئاپىرىپلا نېمە دەپ ئۇ چاغدا جاء زەيدۇن ۋە نېمە؟ نەبەھە، نېمە؟ كەلبۇن. دېسە، ئۇ چاغدا ۋەنى ئاپىرىپ ئانى ئەتىپ قىلغىلى بولمايدۇ. ئۇ چاغدا ھەر ئىككىلىسى لەپزىي ھەم مەنىدە خەبەر. لېكىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئېشەكنى، ئىتنىڭ قاۋۇشى بىلەن زەيد ناخۇننىڭكى كېلىشىنىڭ ھېچقانداق ئالاقىسى يوق. ئەمما زەيد ئاغا كېپتۇ، ئىش قاۋاپتۇ دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۈشمەن ھېسابلىسا، ئۇ بىر گەپ، ئەگەر ئاشۇنداق تەسەۋۋۇر قىلىپ قالساق. بولمىسا، زەيد ئاخۇننىڭكى ئۇ يەر بۇ يەردە كېلىشى بىلەن، بۇ يەردىكى، ئا يەردىكى ئىشنىڭكى، ۋارقىرىشنىڭكى، ئاغۇشنىڭ ھېچ ئالاقىسى يوق. يا تەسەۋۋۇردا ئىككىسى زىت، يا ئىككىسى يېقىن، ياكى ئىككىسى بىر ئالاقە بار، چېتىشلىق بار دېگەن بىر گەپ يوق. دېگەندىكىن ئەگەر بار دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ مەسىلەن، ئا ئىتنىڭكى ئۆزى، ما زەيد ئاخۇن ئوغرى ئىتى، يات ئادەمتى، بۇ ئېتىبار شەرت، نېمە، ئىتنىڭكى ئۆزى ئۇ چاغدا نېمە قىلدى؟ مانا قاۋىدى. ئۇ چاغدا ما سەۋەبتىن ئاندىن كېيىن ئالاقىسى، ئۇندىن كېيىن ئەتىپ قىلساقچۇ بولىدۇ دەيمىز، ئۇ چاغدا بولىدۇ. بولمىسا نېمە دەيمىز ئۇنى؟ ھەرگىز بۇنى ئالاقىچۇ دېگىلى بولمايدۇ. مەسىلەن، يەنە بىرسى ئاندىن كېيىن، پالان ئادەم كېپتۇ. ۋاي، بېرىپ ئاندىن كېيىن بىر خىتاي يەردە ئۆلۈپتۇ دەيلى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ئىككىسى لەپزىي ھەم مەنىدە بىر خەۋەر. ئۇ چاغدا بىر ئادەمنىڭكى ئۇيغۇرنىڭ كېلىشى بىلەن خىتاينىڭكى ئۆلۈشى ئالاقىسى يوق. ھېچقانداق ئالاقىسى يوق. ئۇنداق بولغاندىكىن ھەر ئىككىسى شۇنداق بولسىمۇ، لېكىن جامى دېگەندىكىن بۇ يەردە ئىككىسى ئوتتۇرىسىنى باغلاپ تۇرىدىغان جەھەتتە جامىدىن ئىبارەت بولغان تۆۋەندە دەيدۇ ئۇنىڭكى نېمىسىنى. ئۇنىڭدا ھېچقانداق ئالاقىسى يوق. ئۇنداق بولۇپ ئەتىپچۇ قىلغىلى بولمايدۇ. مەسىلەن، ھەر ئىككىلىسى لەپزىدە ھەم مەنىدىنكى ئۆزىدە ئىنشا. لېكىن بۇنىڭكى ئوتتۇرا جامى يوق. مەسىلەن، نېمە دەپتۇ؟ بالىسى قوپۇپ، ھەي، تاماق يە، يا نېمە، ئوقۇ دەپتۇ. ئوقۇ دەپ بولۇپ، ئاندىن كېيىن، ھەي، زەيد ئاخۇن، ما ئىشنى قىلىڭلار دېگەندىن كېيىن، بۇ گەپلەر ئانى ئەتىپ قىلغىلى بولمايدۇ. چۈنكى بۇ بالىنىڭ ئوقۇشى بىلەن زەيد ئاخۇننىڭكى ئايەت، ئا ئىشنى، ما ئىشنى قىلىشقا ئالاقىسى يوق. ئۇ يەر ئەتىپچۇ قىلغىلى بولمايدۇ. چۈنكى ئىككىسى ئوتتۇرىسىدا جۇغلايدىغان بىر جامى يوق، ئالاقىسى ھېچبىر نەرسە يوق. نېمە شۇنداق؟ ياكى بولمايدۇ. ما يەردە ئەمدى مەنىدە مۇشۇنداق بولۇپ كەپتۇ دېگەن. بۇ ئەرەبلەردە جىق بولغاندىن كېيىن لەپزىينىڭكى ئۆزى خەۋەر، ئەمما مەنىنىڭكى ئۆزى ئىنشا بولغان نەرسە ناھايىتى جىق. بىزنىڭ دۇئالىرىمىز، ۋاي تىلەكلىرىمىز ھەممىسى مۇشۇنىڭ ئىچىگە كىرىدۇ. مۇشۇنداق بىر بولۇپ قالغان بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئەتىپ قىلىمىز، ئەمما ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا يەنە جامى بولۇشى كېرەك. ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ بۇنى ئەتىپچۇ قىلىمىز دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى، يخادعون الله وهو خادعهم دەپتۇ. مانا ئاللا، بۇلار ئاللانى ئالدايدۇ. مۇناپىقلار. ۋوي، ئالدىۋاتتۇق، ئانداق قىلىۋاتتۇق، مۇنداق قىلىۋاتتۇق دەيدۇ. ۋە ئۇ ئاللا ئۇلارنى نېمە قىلغۇچىدۇر؟ ئۇ ئۇلارنى، مانا، ئۇلارنى نېمە قىلغۇچىدۇر؟ ئۇنى ئالدىغۇچىدۇر. يەنى ئالدىغۇچى دېگەن ئالداشقا، ئاشۇ ئالدىدى دېگەندىكىن ئالداشقا قارىتا ئاللا جازاچۇ بېرىدۇ، بەرگۈچىدۇر دەپ مەنىسى ئۆتىمىز بۇ تەپسىرنىڭ نېمىسى. ئانداق بولغاندىكىن، يخادعون الله وخادعهم، ھەر ئىككىلىسى جۈملە خەۋەر. لەپزىسىمۇ خەۋەر، مەنىسىمۇ خەۋەر. ئىككىسىنىڭكى ۋانى ئۆزىنىڭ ۋاۋ ھەرپى ئەتىپ ۋە هو خادعهم مەتۇپ، يخادعون الله معطوف عليه. ئۇنداقچۇ ئەتىپ قىلىمىز. ئەمدى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى جامى نېمە؟ خەدە، خەدە. ئانىدا ما خەدە دەپ بار، مانىدا خادى دەپ بار. ئۇنداق بولغاندىكىن مۇسنەت، ھەم مۇسنەت ئىلە ئانىدا مۇسنەت ئىلە بولغان ئاۋۇ نېمە بولغان بولدى؟ ئۇ ھېلىقى مۇناپىقلار بولغان بولدى. مانىدىكى ئىسناتتىكى ئۆزى نېمە بولغان بولدى؟ ئۇ، مانا بۇ، مانا ئاللا بولغان بولدى. بۇ يەردىكى ئىسناتتىكى ئۆزى نېمە ئۇ؟ مانا جامىنىڭكى ئۆزى ئىككى مۇسنەتنىڭكى ۋۇجۇدقا كېلىشى. ھەر ئىككىسى خادى، خادى بار. مانا بۇ تەرەپتە شۇڭا بىز نېمە قىلىمىز ئۇنى؟ مانا ئىسنات بۇنى. مانا بۇ، بۇ يەردە يەنە بىرسى ئاندىكىن مۇسنەت خادى، يۇخا دېگەن مۇسنەت بولدى. خادى دېگەن ئۇما مۇسنەت بولدى. بۇنىڭدا ئىسناتچۇ، بۇنى جامى تېپىلدى. ھەم بۇ ئاللا بىلەن مۇناپىق ئىككىسىدىكى ئوتتۇرىدا نېمە تازايۇپ، بىر-بىرسى نىسبەت بار. يەنى ئاللا قىلمايدۇ، جازا بېرىدۇ، ئال قىلىدۇ دېگەندىكىن ئىككىسىدىكى مۇسنەت ئىلەينىكى ئوتتۇرىسىدا تازايۇپتىن ئىبارەت بولغان بۇ نېمە بار؟ جامىچۇ بار. شۇ بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى ئەتىپچۇ قىلىمىز. ۋە يەنە ئاللا تائالانىڭكى، إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم دەپتۇ. جەزمەن ئاللا تائالا، مانا نېمە؟ جەزمەن ياخشى ئادەملەر نېمەتنىڭ ئىچىدۇر، جەننەتنىڭ ئىچىدۇر. ۋە جەزمەن پۇججارلار دوزاخنىڭ ئىچىدىدۇر دەپتۇ. دوزاخنىڭ نېمىسىدۇر ئۇ؟ ئىچىدىدۇر دەپتۇ. ئەمدى بۇ يەردە ئەل ئەبرار لەفى نەئىم، ئەل پۇججار لەفى جەھىم دېگەن ھەر ئىككىلىسى لەپزىدە، مەنىدە ھەر ئىككىلىسى خەۋەر. ھەر ئىككىلىسى نېمە ئۇ؟ خەۋەر. خەۋەر بولغاندىكىن، ئۇ ئۇ چاغنىڭىزدا ئىننەل فۇججار لەفى جەھىمنى، ئىننەل ئەبرارە لەفى نەئىم دېگەننىكى ئوتتۇرىسىنى نېمە قىلدۇق؟ ئۇنىڭغا ئەتىپچۇ قىلدۇق. بۇ ئىككىسى ئوتتۇرا جامى بار. جامى قاۋۇ. ئەبرار، ياخشى دېگەندىكى، بۇنىڭكى قارشىسى نېمە؟ پاسىق. دوزاخ دېگەندىكى مۇسنەدنىڭكى نېمىسىدە، ئانىڭكى مۇسنەدنىڭكى ئوتتۇرىسىمۇ نېمە؟ دوزاخ. مانىدا نېمە؟ جەننەت. ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى جامى نېمە؟ تازات. تازات بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ۋە ئىننەل فۇججارە لەفى جەھىم دەپ مۇشۇنداق قىلىپ ئەتىپ كەلتۈرۈشتىكى سەۋەب نېمىچۇ؟ مۇشۇ دەيدۇ. ۋە يەنە ئاللا تائالانىڭكى، كۇلۇ ۋەشرەبۇ ۋە لا تۇسرىپۇ دەپتۇ. مانا ئاللا تائالا نېمە دېدى بۇ ئايەتتە؟ يەڭلار، ئىچىڭلار، نېمە قىلماڭلار؟ ئىسراپ قىلماڭلار دېدى. بۇ يەردە كۇلۇ نېمە بۇ يەردە؟ ۋەشرەبۇ، ئىشرەبۇ، لا تۇسرىپۇ دېگەن گەپ ھەممىسى لەپزىدە ھەم مەنىدە نېمە؟ ئىنشا. شۇڭا ئىنشا بولغانلىقى ئۈچۈن ئانى ئەتىپ قىلدۇق. ئۇنىڭدىن باشقا بۇلارنىڭكى ئوتتۇرىسىدىكى جامى بولغان، مانا مۇناسىپ نېمە؟ ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا مانا جامى بولغان نەرسە شۇ. قاۋۇ. ھەممىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇسنەد ئىلەي ئوخشاش مۇخاتەپ. كىم قىلىۋاتىدۇ؟ مۇسۇلمانلار قىلىۋاتىدۇ. ھەممىسى نېمە؟ بۇ يەردە نېمە بولغان بولدى؟ ئۇ مۇساپۇ مېنىڭ مۇخاتەپتىن ئىبارەت بولغان مۇسۇلمانلار بولدى. ئاشۇ يەردە يەڭلار دېگەن مۇسۇلمانلار، ئىچىڭلار دېگەن مۇسۇلمانلار، يېمەڭلار دەپ مۇسنەد ئىلەي بولدى. بۇمۇ نېمە؟ مۇسۇلمانچۇ بولغان بولدى. مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ يەردە مۇسنەد ئىلەينىڭكى ئۆزى، بۇ نېمە بولغان بولدى؟ بۇ يەردە مانا بىرچۇ بولغانچۇ بولدى ئەمدى. بىر جىۋىچۇ بولغان بولدى. ئەمدى مۇشۇنداق بولدى. ئەمما مۇسنەدتىكى ئوتتۇرىسىدا يېيىش، ئىچىش، ئىسراپ قىلماسلىقتىن ئىبارەت ئۇنداق قىلساق، بۇلار بىر-بىرسى لازىم تۇرغان نەرسە. يېگەندىن كېيىن سۇ ئىچمىسە بولمايدۇ. يەپ ئىچىپ قالغاندىن كېيىن مۆمىن مۇسۇلمان بولغان ئىسراپ قىلماسلىق كېرەك. دېگەندەك مۇشۇنداق نېمە بار؟ مۇناسىۋەت بار. مانا بۇ مۇسنەدنىڭ ئوتتۇرىسىدىمۇ خىيالىيدىن ئىبارەت بولغان جامى بار. شۇڭا بۇنى ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇ يەرگە ئەتىپچۇ قىلىمىز دەيدۇ. ۋە ئاللا تائالانىڭكى، ۋە ئىز ئەخەزنا مىساقە بەنى ئىسرائىلە لا تەئبۇدۇنە ئىللاللاھە ۋە بىل ۋالىدەينى ئىھسانەن ۋە زىل قۇربا ۋە زىل قۇربا ۋەل يەتامە ۋەل مەساكىنە ۋە قۇلۇ لىنناسى ھۇسنەن دېگەن ئاللانىڭ سۆزىگە ئوخشاشتۇر. ئاللا تائالا نېمە دېدى؟ بىز شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بەنى ئىسرائىلدىن مۇنداق بىر ئەھدىنى ئالدۇق. نېمە قىلدۇق ئۇنىڭدا؟ ئەھدىنى ئالدۇق. يەنى ۋەدە ئالدۇق. ئۇلار ماقۇل دېدى. نېمە دەپ؟ ئاللاغا ئىبادەت قىلىڭلار دەپ ۋەدە ئالدۇق دەيدۇ. ۋەدە ئالدۇق، ئۇلار ماقۇل دېدى. ۋەدىسى تۇر دېدى، ۋەدىسى تۇرۇش كېرەكتى. مۇشۇنداق قىلدۇق. مۇشۇنداقچۇ ئالدۇق. ۋە يەنە ئاتا-ئاناڭلارغا ياخشىلىق قىلىڭلار دەپ ۋەدە ئالدۇق. شۇنىڭدەك يېقىن تۇغقانلىرىڭلارغا، يېتىملارغا، مىسكىنلارغىمۇ مېنى ياخشىلىق قىلىڭلار دەپ ۋەدە ئالدۇق. ئەھدە ئالدۇق. ۋە ئادەملەرگە گۈزەل سۆز، ھەرىكەتلەرنى شۇ دەڭلار، قىلىڭلار، ياخشى ئىشنى قىلىڭلار، ھازىرقىدەك يامان، ئەسكى، ئۆلتۈرىدىغان، بۇلايدىغان، خەقنىڭ قېنىنى شوراپ، دۇنيا بويىچە پۈتۈن غېرىب مىسكىنلەرنىڭ پۇل مالىنى ھەر خىل ۋاسىتە ئارقىلىق بۇنداق يېۋالىدىغان، توپلىۋالىدىغان ئىشنى چۈ قىلماڭلار دېدۇق. مۇشۇنداقچۇ دېدۇق. ئەمدى بۇ يەردە دەيدۇ ئەمدى. يەنى ئايەتتىكى لا تەبۇدۇنەللاھە، لا تەبۇدۇنە ئىللاللاھ دېگەن گەپ، يەنى لا تەبۇدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇ چاغدا مانا بۇ يەردە ۋە قۇلۇ لىنناس. ۋە قۇلۇ لىنناسنىڭ ئۆزىنى لا تەبۇدۇنە ئىللاللاھ دەپ ئەتىپ قىلسا، ئۇ چاغدا لا تەبۇدۇنىڭ ئۆزى لەپزىدە ئۆزىدە نېمە بولسىمۇ، بۇ خەبەر بولسىمۇ، لېكىن مەنىسى لا تەبۇدۇ ئىنشا. ئىنشا بولغاندىكىن، بۇ يەردىكى قۇلۇنىڭكى ئۆزى بۇ ئەمر ھەم لەپزى ھەم مەنى، بۇ ئىنشا بولغاندىكىن ئانىغا نېمە قىلدۇق؟ ئەتىپچۇ قىلدۇق. بۇ نېمە؟ نېمىشقا؟ چۈنكى لا تەبۇدۇنانىڭ ئۆزى لەپزىدە خەبەر بولسىمۇ، ئۇنىڭكى مەنىسى نېمە؟ لا تەبۇدۇ. ئاللادىن باشقا ئىبادەت قىلماڭلار دېگەن نېمىدە؟ ئۇ مەنىدە. ۋەيلا تۇھسىنۇ دېگەن گەپ، نېمە دېگەن گەپ بۇ يەردە؟ ئەھسىنۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى ئاللادىن باشقا كىشىلەرگە ئىبادەت قىلماڭلار، ۋە بىل ۋالىدەينى ئىھسانەن دېدى. ۋە بىل ۋالىدەينى ئىھسانەندە ئىھسانلارنىڭ ئۆزى مەپئۇل مۇتلەق بولۇپ، بۇنىڭكى ئامىلى بولغان تۇھسىنۇنە دېگەن نېمە ئۇ يەردە؟ مەھزۇپ. ئۇنداق بولغاندىكىن ۋە بىل ۋالىدەينى ئىھسانانىڭ بېشىدا ۋە تۇھسىنۇنە بىل ۋالىدەينى ئىھسانان كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ تۇھسىنۇنەنىڭكى بۇ يەردىكى مەنىسى ئەھسىنى بولىدۇ. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ لەپزىدە خەبەر، مەنىدە ئىنشا بولىدۇ. ياكى بولمايدۇ، ۋە ئەھسىنى بولىدۇ. ۋە ئەھسىنى بولىدۇ. يەنى، ئايەتتە بىز ۋە بىل ۋالىدەينى ئىھسانانى بىز لا تەبۇدۇنىغا مۇۋاپىق بولسۇن دەپ، تۇھسىنۇ دەپ تەقدىر قىلساقمۇ ئۇماشتا. لېكىن ئۇنداق تەقدىر قىلماي، ۋە ئەھسىنۇ نېمە؟ ۋە ئەھسىنۇ بىل ۋالىدەينى ئىھسانەن دەپ تەقدىر قىلساقمۇ بولۇۋېرىدۇ. بولۇۋەرگەندىكىن ئۇ چاغنىڭ قولىنىڭكى ئۆزىدە ئانىغا نېمە قىلغان بولىمىز؟ ئەتىپ قىلغانچۇ بولىمىز. مانا ئىنشانى ئىنشاغا، لەپزىدە ئىنشا بولغانغا، مەنىدە ھەم لەپزىدىمۇ ئىنشا بولغان ئەتىپچۇ قىلدۇق. بۇ يەردە نېمە بولدى ئۇ چاغدا؟ مانا بۇ يەردە تەۋەسسۇت، بۇ يەردىچۇ ئەتىپ قىلىشتىكى ئېھتىمالىچۇ تېپىلدى. ئەمدى بۇ يەردە جامى نېمە؟ بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرا جامى نېمە؟ يەنى ئىككىسى ئوتتۇرىسىدا قويماي، ئايەتتە يەھۇدىيلارغا، ۋاي ئاللاغا ئىبادەت قىلىڭلار، ئاتا-ئانىڭغا ياخشى قىلىڭلار، ئۇنىڭدىن كېيىن تۇغقانلىرىڭ، يېتىملارغا مېنى خەير-ئېھسان قىلىپ تۇرۇڭلار، ئادەم ياخشى تاڭلار دېدى. بۇنى ئەتىپ قىلدۇق. ئەتىپ قىلغاندىكى بۇنىڭكى ئوتتۇرىسىدىكى جۇغلايدىغان مۇناسىۋەت نېمە ئالاقە؟ دېسە، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرا جامى ۋاجىپ شۇكۇ دەيدۇ. مانا، بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى جامى نېمە؟ بۇنىڭكى ھەممىسى مۇسنەد ئىلەي كىم؟ يەھۇدىي. كىم ئۇ مۇسنەد ئىلەي؟ يەھۇدىيلار. ئۇنىڭدىكى مۇسنەد بولغان ئىبادەت، ئېھسان ھەم دېيىش دېگەن گەپنىڭكى ئۆزى ھەممىسى ئالاقىدە نېمە ئۇ؟ بىر مۇناسىپ بولغان گەپ. يەنى ئىبادەت قىلىش دېگەن گەپ، ئىبادەتنىڭكى ئىچىدە ئاتا-ئانىغا ياخشىلىق قىلىش بار. ھەم نېمىگىچۇ؟ ئىنسانلارغىمۇچۇ ياخشى قىلىش، يېتىملارغا ياردەم قىلىشمۇ بار. مانا بۇ ئېتىبارەن ئايەت ئالاقىچۇ مۇسنەدنىڭ ئوتتۇرىسىمۇچۇ تېپىلدى. تېپىلغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇنىڭغا نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەتىپچۇ قىلدۇق دەيدۇ. ئەمدى يەنە بىر گەپ. جامى مۇسنەد، مۇسنەد ئىلەيھىنىڭكى ئوتتۇرىسىدىكى جامى ۋاجىپ بولىدۇ، شۇكى بولغاي بۇ جامى مۇسنەد ئىلەيھىمانىڭكى قاتارغا ئېلىش ۋە مۇسنەدنى قاتارغا ئېلىشنىڭكى ھېسابى بىلەن بولىدۇ ھەممىسىنىڭكى. بۇنىڭ بىلەن بولىدۇ. جامى دېگەن گەپنىڭ ئۆزى ئىككىسىنىڭ ئوتتۇرا ئالاقە بولغاندىن باشقا، ئىككى جۈملىنىڭكى ئوتتۇرىسىدىكى، ئۇنىڭدىن باشقا ئىككىلا جۈملىنىڭكى ھەر بىرسىنىڭكى مۇبتىدا خەبەر. مانىڭكىمۇ مۇبتىدا خەبەردىن ئىبارەت بولغان ئىككىسىنىڭ ئوتتۇرىدا مانىڭ مۇبتىداسى، ئانىڭ مۇبتىداسى، مانىڭ خەبىرى، ئانىڭ خەبىرىنىڭ ئۆزى ئوتتۇرىدا چېتىقلىق بولۇشى كېرەك. ئالاقە بولۇشى كېرەك. ئاندىكى بۇ جامى بولىدۇ، ئۇنىڭدىكى نېمە قىلىمىز، ئۇنى ئەتىپچۇ قىلىمىز. نەھۋىدە، ۋاي، مانا ئەتىپ قىلساق ئۆتۈپ كەتتۇق. ما مەنىدە بولغاندىكىن، مەنىنىڭ توغرىدا مۇشۇ گەپنى دەۋاتىدۇ. مۇشۇنداقچۇ دەۋاتىدۇ. شۇ بۇ يەرنى نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئەتىپچۇ قىلىمىز. ئەتىپ كەلسە-كەلمەس قىلغىلى بولمايدۇ، ئادەتتىكى ئىش ئەمەس. مانا، نېمە ئوخشاش؟ يەشئۇرۇ زەيدۇن ۋە يەكتۇبۇ دەپتۇ. شېئىر ئوقۇيدۇ زەيد ۋە خەت يازىدۇ دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، ۋە يەكتۇبۇ بىلەن جۈملە بىلەن يەشئۇرۇ زەيدۇن دېگەن ئىككى، ما ئەۋۋالقى جۈملىنىڭ ئۆزىگە بىر ئەتىپ قىلدۇق. بۇنىڭ ئوتتۇرىسىدا جامى بار. شېئىر ئوقۇغان ئادەممۇ قانداق قىلىدۇ؟ بىر نەرسە كاللىسىدا يېزىپ توپلاپ، ئۇنى خەققە ئوقۇپ بېرىدۇ. يازغان ئادەممۇ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر نەرسە يېزىپ ئەكىپ خەتنى مۇنداق كۆرسىتىدۇ. ئۇمۇ ئوقۇيدۇ. بۇ جامى بولدى. لېكىن ھەم مۇسنەد ئىلەي، ھەم مۇسنەدتىمۇ ھەر ئىككىسى ئىتتىپاق بولۇپ بىر جامى بولۇشى كېرەككى، ھەر ئىككىلىسى مۇسنەد ئىلەي نېمە؟ زەيدنى ئاخۇن. يەكتۇبۇنىڭ تەھتىكى زېمىنىدا كىم يانىدۇ؟ زەيدكە. شۇنىڭدەك شېئىر بىلەن يازدى دېگەن گەپنىڭكى ئۆزى نېمىسى ئالاقە بار. شېئىر دېگەن گەپ، بۇ ئادەم مۇنداق ئاغزى ئوقۇغان ئېتىبارى شېئىر بولىدۇ. ما يازغان ئېتىبارى نېمە بولىدۇ؟ يازىلىدۇ. يېزىش بولىدۇ. مانا بۇ ئېتىبارى نېمە بولدى؟ مانا جامى تېپىلدى. شۇ بۇنى نېمە قىلىمىز؟ ئەتىپ قىلىمىز. ۋە يۇئتى ۋە يەمنەئۇ. زەيدۇن يۇئتى ۋە يەمنەئۇ دەپتۇ. زەيد بېرىدۇ ۋە توسىدۇ، ئۇ زەيد دەپتۇ. ئەمدى بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى جامى نېمە؟ تازات. زىتلىق. قانداق؟ بەردى دېگەن گەپ، ئۇنىڭكى زىتى نېمە؟ بەرمىدى. بەرمىدى دېگەن بە بولدى. ئانداق بولغاندىكىن بۇ بولغان بولدى. ئەمدى شۇنىڭدەك مۇسنەدنىڭكى، مۇسنەد ئىلەيھى بولغان ھەر ئىككىلىسى نېمە دېدۇق؟ ئۇنى زەيد دېدۇق. زەيد ھەم بەردى، ھەم توستى دېدۇق. بۇنىڭدا ئىتتىپاق كەلدى. ئەمما بۇنىڭكى مۇسنەد بولغان بېرىدۇ ۋە توسىدۇ دېگەن گەپنىڭكى ئوتتۇرىسىدىمۇ تازات بولغاندىكىن، بۇ ئېتىبارەن نېمە چىقتى؟ بۇ يەردە مۇناسىۋەتچۇ چىقتى دەيدۇ ئەمدى. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى نەرسىچۇ بۇ. مانا بۇلارنىڭكى ھەممىسى زەيد بېرىدۇ ۋە توسىدۇ دېسەك، ئۇ چاغىمىزدا بۇ جامىنىڭ ئۆزى مۇشۇ تەرەپتە بولغاندىكى جامى ئەقىل. ئەقلىمىز بۇنداق ئويلاپ، بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنىچۇ بىلىمىز. دەيدۇ ئەمدى. زەيدۇن شائىرۇن ۋە ئەمرۇن كاتىبۇن. زەيد شائىردۇر، ئەمر ئاخۇن كاتىپتۇر. زەيد ئۇزۇندۇر، ئەمر ئاخۇن قىسقىدۇر دەپتۇ. مانا بۇ يەردە زەيدۇن شائىرۇن ئەمرۇن كاتىبۇن بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى نېمە قىلىمىز؟ ئەتىپ قىلىمىز. نېمىشقا؟ ئۇ چاغدا ئەمر ئاخۇن، زەيد ئاخۇن ئىككىسى مۇسنەد ئىلەيھ ئوخشاش بولمىسىمۇ، لېكىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى شائىر دېگەندىن كېيىن، ھە، شائىر ۋە كاتىپ ئىككىسى ئوخشاش دەپ خىيالىمىزدا بۇنىڭ ئالاقە بارلىقىنى ئۇقىمىز. ھە، شائىر دېگەن مۇنداق ئوقۇيدۇ، كاتىپ دېگەن مۇنداق يازىدۇ دەپ. بۇنىڭغا نېمە بولدى تېپىلدى يا ئالاقە تېپىلدى. شۇنىڭدەك زەيدۇن، ئۇ زەيد ئۇزۇن، ئۇ ئېگىز ئادەمدۇر. مانا ئەمر ئاخۇن پاكا ئادەمدۇر دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن ھەر ئىككىلىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر ئالاقە بار. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا مۇسنەد ئىلەيھ زىت بولسىمۇ، بۇ يەنە مۇسنەد بولغان تەۋىل ۋە قەسرنىڭ ئوتتۇرىسىدا بىر ئەقلى ياكى ھېسسىي دەيمىز. بۇنىڭ ئوتتۇرىدا مۇشۇنداق بىر نېمە بار؟ مۇناسىۋەت بار. شۇڭا بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى ئەتىپچۇ قىلىمىز. نېمىشقا بۇنداق ئەتىپ قىلىنىدۇ دېسە، مۇناسىپ بولغانلىق جەھىتىدىن بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ھەممىسى نېمە بار؟ ھازىر دېگىنىمىزدەك ئالاقىچۇ بار. ئەمما زەيدۇن شائىرۇن ۋە ئەمرۇن كاتىبۇن دېگەن سۆزنىڭ خىلاپى بىلەن شۇ مۇناسىۋەتسىز. ئەمما زەيد شائىر، ئەمر كاتىپ دېگەن ۋاقىت ئۆزىدە ئايەت ئەتىپ قىلسا ۋاقىت ئۆزىدە بىر ئالاقە بار دېدۇق. زەيد بىلەن شائىر، شائىر بىلەن ھېلىقى كاتىپ بىلەن شائىر خىيالىي دېدۇق. ئەمما زەيد بىلەن ئەمر ئاخۇن ئىككىسى ئاغىنە يا ئاكا ئۇكا ياكى دوست. بۇ ئېتىباردا ئاندىن كېيىن بۇ يەردە ئەقلىي بىر جامى كەلدى. ئەمما بۇ يەردە زەيد ئاخۇن بار، شەرقتە ياشايدىكەن، ئەمر ئاخۇن غەربتە ياشايدىكەن. ئىككىسى ئوتتۇرىدا ھېچقانداق بىر ئالاقىسى يوق. ئالاقە مۇناسىۋەت ھەم يوق. بولغان ۋاقتىدا بۇ چاغدا بۇ بىرىنچى جۈملىنىڭ ئىككىنچى جۈملىگە، بىرىنچى جۈملىنىڭ ئۆزى ئىككىنچى جۈملىنىڭ ئۆزى بىرىنچى جۈملىگە ئەتىپ قىلساقچۇ بولمايدۇ. مۇناسىۋەت يوق دەيدۇ. ۋە زەيدۇن شائىرۇن ۋە ئەمرۇن تاۋىلۇن. مۇتلەق بولغان ھالەتتە بۇمۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. زەيد شائىر دەپتۇ، ئەمر ئاخۇن ئۇزۇن بىلەن نېمە ئالاقىسى بار؟ بۇنىڭ ھېچقانداق نېمە يوق. بۇ قەتئىي نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمما نەھۋىدە ئەتىپ قىلىمىز-دە ئەمدى. ئۇنداق بولغاندا ۋان نېمە دەيمىز بىز؟ ۋان ئىستىناپ دەيمىز. يەڭگىل باشتىن باشلىغان بىر ۋا دەيمىز. ئەمدى ئىمام سەككاكى شۇنداق دېدى. سەككاكىيۇ دېگەن، قالە سەككاكىيۇ دېگەن گەپ. مۇشۇ يەرگە كەلگەن ۋاقتىمىزدا، ما مۇسەننىپ مۇشۇنداق مۇناسىۋەت بولسا، مەن ئەتىپ قىلىمىز دەپ بىر قائىدىنى قويدى. قويغاندىن كېيىن ئىمام سەككاكى مۇشۇ ئىلىم بالاغەتنىكى ئۇنى رەسمىي قانۇنلاشتۇرۇپ، ئۇنى مانا بىر كىتاب يۈزىگە ئەچىقىپ، بۇنى رەسمىي تارماقلاشتۇرغان ئەڭ ئىككىنچى نېمە، ئىلىم بالاغەتنى قويغان ئىككىنچى مۇئەللىمى. بىرىنچىسى نېمە؟ ئابدۇقاھىرتى. شۇڭا بۇ ئىمام سەككاكىنىڭ گېپىنى ئەمدى بۇنىڭغا ئوخشىمىسۇن، بۇنى ئالاھىدە ئېتىبارغا ئېلىشقا بولىدۇ. شۇڭا بۇ گەپنى قىلىدۇ. ئىمام سەككاكى شۇنداق دېدى. جامى ئىككى نەرسىنىڭ ئوتتۇرىسىدا. مانا، ئىككى جۈملە دېدۇق. ئىككى جۈملىدىكى ئوتتۇرىسىدىكى مۇسنەد، مۇسنەد ئىلەي ياكى مۇسنەد ئىلەي، مۇسنەد ئىلەي. نىكى ئوتتۇرىسىدىكى جامى نېمە بولىدۇ؟ بىرىنچى جۈملە، ئىككىنچى جۈملە ئوتتۇرىسىدا يا ئەقلىي بولىدۇ. يەنى ئەقلىمىزدە ئويلاش ئارقىلىق، تەپەككۇر ئارقىلىق بۇنىڭ ئالاقە باركەن دەيمىز. شۇڭا بولىدۇ، ئىككىسىگە ئەقلىي بولغان مۇنداق بولىدۇ. شۇنىڭ بىلەن بولىدۇ، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا بىرلىك بولىدۇ تەسەۋۋۇردا. نېمىدە؟ تەسەۋۋۇردىكى مۇنداق ئويلىغان ۋاقتىمىزدا، نېمىدە؟ كاللىمىزدا. مانا سۈرەت، تەسەۋۋۇر دېگەن گەپ بىر خارىجىي بىر نەرسە كېرەكنىكى سۈرىتى مېڭىمىزگە ئەكىرىش. مېڭىمىزگە شۇنداقلا ئەكىپ قويىمىز. ئەكىپ قويغاندىن كېيىن بۇ يا ئانداقتۇر، مانداق ئەمەس. ئانداقتۇر، مانداقتۇر دېگەندىن كېيىن ئۇ تەستىق بولىدۇ. مەسىلەن، بىز كۆرمىگەن يەرنى ئۆزىنى بېرىپ، ۋاي، مەسىلەن، پالان يەر مۇنداقكەن. مەسىلەن، رىياز دەيدۇ ئەمدى. رىياز دېگەندىن كېيىن، رىيازنى كاللىمىزدا سۈرەت بار، مۇنداق بىر جاي ئوخشايدۇ دەپ بېرىشتىن ئالدىدا. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ھە، ئۇ تەسەۋۋۇر بولىدۇ. بىز بېرىپ كەلگەندىن كېيىن، يا كەلگەن ئادەم ئۇ خەۋەر رىياز دېگەن ئانداقكەن، مانداقكەن دەيدۇ، ئۇ نېمە بولىدۇ؟ تەستىق بولىدۇ. يەنى دېمەك، ئىككى نەرسىنىڭ ئوتتۇرىسىدا ئەقلىي جامى بولۇشى كېرەك. ئەقلىي جامى بولدى دېگەن گەپ، ئىككى نەرسىنىڭ ئوتتۇرىسىدىكى جامى تەسەۋۋۇردا. مۇنداق سۈرەت خىيال قىلىپ قالغان ۋاقىتتا بوپ ماڭسا، ئارقىدا ماڭا كېلىپ قالدى، مۇنداقچۇ كېلىپ قالدى. بۇ جامىچۇ بولىدۇ. بۇنداق بولۇپ قالسىمۇ، بىرىنچى، ئىككىنچى جۈملە بىرىنچى جۈملىگە ئەتىپ قىلىشقا بولىدۇ دەيدۇ. ياكى تاماسۇل، يا ئوخشىشىپ قالىدۇ. ئەقلىمىزدە. ھە، ئەقلىمىزدە ئويلاپ، مۇنداق دەپ، ھە، مانا، مانا ئوخشاپ قالدى، ما تەرەپتە دەيمىز. بۇنىڭدا ئاندىن ئىككىنچى جۈملە، بىرىنچى جۈملىگە نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ئەتىپچۇ قىلىمىز. چۈنكى نېمىشقا ئۇنداق دەيمىز دېسە، بۇ جامى ئەقلىي بولىدۇ دەيمىز دېسە، چۈنكى ئىنساننىڭكى ئەقلى شۇ ئىنساننىڭكى يالىڭاچ قىلىشى بىلەن نېمىنى، ئىككى ئوخشاش نەرسە تەشەخخۇستىن خارىجدا. خارىجدىكى ئايرىم-ئايرىم ھەر بىر نەرسىنىڭ ئۆزىنى. مەسىلەن، خارىجدا مەن پۈتۈن ئىنساننىڭ ھەممىسى ئوخشاش ئەقلىمىزدە. چۈنكى ھايۋان ناتىق. ئەمما زاھىرىدا شۇ كۆرۈنۈشتە مېنىڭكى ئالاھىدە ئوخشىمايدىغان تەرىپىم بار. تەشەخخۇس دېگەن، يەنى زاھىر كۆرۈنۈش دېگەن گەپ زاھىرىدا. شۇنىڭدەك يەنە بىر ئادەمنىڭكى، يەنە بىر ئادەمنىڭ، يەنە بىر ئادەمنىڭ ئۆزىگە نېمىسى بار؟ بىر خىل كۆرۈنۈشى بار. مانا ئەقىل شۇ خىل تاشقىرى كۆرۈنۈشلەرنىڭكى ھەممىسىنى خالىي قىلىپ، مۇشۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئەقىلنىڭكى ئۆزى كۆتۈرۈۋاتىدۇ تەئەددۇدنى. كۆتۈرۈۋاتىدۇ، تەئەددۇد كۆتۈرۈۋاتىدۇ. يەنى، مانا بىر ئىنسان، 8 مىليارد ئىنسان. 8 مىليارد ئىنسان دېگەن گەپ، تاشقىرى تەرەپتىن ھەر بىرسى ئايرىم-ئايرىم ۋۇجۇدقا چىققان ئىنسانلار دېگەن گەپ بولدى. ئەمما بۇنى ئەقىلدىن شۇنداق ئويلىساق، ھەممىسى بىر ئىنسان دېگەندىكىن، ئۇنىڭكى ئاش ساننىڭكى ھەممىسى 8 مىليارد ئىنسان ھەممىنى يوقىتىۋاتىدۇ. يوقىتىپ ھەممىسى بىر ئىنسانكەن دەپ مۇشۇ ئەكىۋاتىدۇ ئەقىل دەيدۇ. مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغىمىزدا، يۇقىرىقى ئىمام ساكان كەڭ بولۇپ كەتتى. زەيدۇن شائىرۇن، ئەمرۇن قەسىرۇن دېسەك بولۇۋېرىدىغان بولدى. نېمىشقا؟ چۈنكى مەن بۇنى ئىككىسىنى ئەتىپ قىلىشىمدا، زەيد ئاخۇن كاتىپ بولۇش بىلەن ئەمر ئاخۇن قىسقا بولۇشنىڭ ئوتتۇرىسىدا بۇ ئەقلىمدە بىر. چۈنكى بۇ ئەمر ئاخۇننى، زەيد ئاخۇننى بۇنداق سارت چىقىرىپ، ھەممىسى ئىنسان. ئىنسان بولۇشنىڭ شۇ ئالاقە بار. شۇڭا بۇنى ئەتىپ قىلىمەن دەيدىغان گەپ. ئىمام ساكاكىنىڭ بىر قەدەر نېمە ئۇ كەڭرى. ئەۋ تازايۇپۇن. ئەۋ تازايۇپۇ دېگەن نەگە ئەتىپى؟ تاماسۇلۇنغا ئەتىپى. تاماسۇل دېگەن نېمە دېدۇق؟ ئەنە ئوخشىشىش. ئوخشىشىش، يەنى ئەقلىي تەرەپتىن تەپەككۇر قىلىش ئارقىلىق خارىجىي نەرسە قىلىۋاتىدۇ، بۇنداق ئوخشىشىش دېدۇق. ئوخشىشىپ قالسىمۇ ئۇنى ئىككىنچى جۈملە، بىرىنچى جۈملە ئەتىپ قىلىمىز دېدۇق. يەنە بىرسى نېمە؟ تازايۇپ، نىسبەت. زەيپ دېگەن، يەنى نېمە قىلىش؟ نىسبەت بېرىش. يەنى بىر نەرسىنىڭ ئۆزى مۇنداق قىلغان شاققىدە كېلىپ قالىدىغان، يەنە مۇنداق قىلىپ قالمىغان، بىر-بىرسىگە مۇناسىپ، مۇشۇنداق ھالەتتە شۇ بولۇش. مانا بۇ جۈملىلەر ئىككىنچى جۈملە، بىرىنچى جۈملىنىڭ ئوتتۇرىسىدا بىر ئەقلىمىزدە مۇشۇنداق ئويلاپ قالساق، ئۇ چاغدا قانداق بولىدىكەن؟ ئانا قاندىكى ئاپتوماتىك ما چىقىپ قالىدىكەن، مانا قانداق چىقىپ قالىدۇ. مەسىلەن، ھازىر دەيلى. مەسىلەن، ئىسلام دۇنياسى، مۇسۇلمان دېگەن مانادا بۇنىڭكى ئاپتوماتىك ھالەتتە يەھۇدىي، ناسارا چىقىدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇمۇ بىر ئاسماندىن چۈشكەن بىر پەيغەمبەرنىڭ كىتابىغا ئىمان ئېيتتى دېگەن ئېتىبار بىلەن. بۇنداق چۈشۈپ كېلىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى تۇرمۇش ئىشلاردا ناھايىتى جىق. بۇ گەپنى دېگەن ئامال بۇنىڭ مۇناسىۋىتى شۇنداق كاللىمىزغا كېلىشىپ قالىدۇ. بۇ نىسپىي، يەنى نېمە ئۇ؟ تازايۇپ، زەيپ، يەنى ئىزاپەت، قاراتمىلىق دەيدۇ. بۇ نەرسە شۇ بولىدۇ. يەنى دېمەك، ما نەرسە، ما نەرسىگە ئەتىپ قىلىشتا ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى مۇناسىۋەت، ما گەپنى دېگەندىكى، مەسىلەن، زەيد شائىر، زەيد نېمە ئىكەن؟ شائىركەن دېگەندىكىن، ھە، ئەمر ئاخۇننىڭكى ئۇزۇن بولۇشى بىلەن ئالاقىسى بار. نېمىشقا؟ ئا گەپ ئىككىسى يېقىن تۇغقان، يا ئاغىنە، ياكى بولمايدۇ بىر يەردە ئىشلەۋاتىدۇ، يا بىر يەردە سەپەرداش. ئۇنداق بولغاندىكىن، ۋاي، زەيد ئاخۇن شائىركەن، ئەمر ئاخۇن قىسقا ئىكەن دېگەندىكىن، سەپەردە بىر يەرگە ماڭدى، يا بىر يەردە ئىشلەۋاتىدۇ دېگەندىكىن، ئانىڭدا ئا گەپنى بىر يەردە دېيىش ئېتىبارى ئىككىسىدىكى ئا گەپ دېگەن بىر يەردە تۇرغاندىكىن، يەنە بىر ئادەم زېھنىگە ئەمر ئاخۇن قانداق دېگەن كېلىپ قالىدۇ. شۇ ئېتىبار بىلەن نېمە دەيمىز؟ ئۇنى تازايۇپ دەيمىز. مەسىلەن، قانداقكى مانا ئىللەت ۋە مەلۇل ياكى ئاز ۋە كۆپ دېگەننىڭ ئوتتۇرىسىدا. نېمە بار ئوتتۇرىسىدا ئۇ ئالاقىدە؟ تازايۇپتىن ئىبارەت. مەسىلەن، بىر نەرسە بىلەن يەنە بىر نەرسىنىڭ ئوتتۇرىسىدىكى ئالاقىنىڭ ئۆزى تازايۇپ بولۇپ، بۇ ئىللەت مەلۇل. مەسىلەن، ما نەرسە بار، ۋۇجۇدقا چىقىدۇ. ۋۇجۇدقا چىققاندىن كېيىن، بۇنىڭكى سەۋەبى بىلەن مەلۇل بولغان نەرسە ۋۇجۇدقا چىقىدۇ. شۇنىڭدەك كۆپ دېگەندىكى بۇنىڭكى ئاپتوماتىك ھالەتتە يەنە بىر نەرسە كاللىمىزغا كەلدىكى ئاز دېگەن. ياكى ئاز دېسە، ئۇ چاغدا بۇ نېمە كېلىدۇ؟ كۆپ ۋۇجۇدقا كېلىدۇ. شۇنىڭدەك ما مەلۇل دېگەندىكى مەلۇلنىڭ ئىللىتى بولىدۇ. ئىللەت دېگەن مەلۇل بولىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ بۇ ئىككىسى ئوتتۇرىدا مانا تازايۇپ بىر-بىرىگە نىسبەت. مانا مۇشۇنداق بىر ئالاقە بولغان بولسا، ئۇ چاغىمىزدا ئىككىنچى جۈملىنىڭ ئۆزىنى بىرىنچى جۈملىنىڭ ئۆزىگە مانا ئەتىپ قىلىشقىچۇ بولىدۇ دەيدۇ. ياكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى نېمە؟ جامى ۋەھمىيدۇر. يا تاماسۇل دېدى، يا تازايۇپ دېدى. شۇنداققۇ ئەمدى ئىمام سەككاكى. ئىمام سەككاكى جامىنىڭكى ئۆزىنى نېمە دېدى؟ مانا، ئەقلىي دېدى. ياكى ئۇنىڭدىن كېيىن تاماسۇل دېدى. ئۇنىڭدىن كېيىن تازايۇپ دېدى. ياكى بولمايدۇ، ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىدىكى جامى ۋەھمىي. يەنى ۋەھمىي دېگەن نېمە گەپ؟ ئەقىلدىن تۆۋەن. بۇ ۋەھمىي قۇۋۋەت دېگەن، يەنى بۇ نېمە؟ خاتا. ئۆزىنىڭ ۋەھمىسىگە، يەنى قورقۇنچ، يەنى ۋەھمىي دەيدۇ. ئىنساننىڭكى ۋۇجۇدىدا مېڭىسى قانداقكى ۋۇجۇد بەش خىل سەزگۈ ئەزا بولغاندەك، ئىنساننىڭكى مېڭىسىمۇ بەش خىل نەرسە بار. ئۇنىڭكى تەپەككۇر قىلىش، ھاپىز قۇۋۋەت، ئەقلىي قۇۋۋەت، ۋەھمىي قۇۋۋەت دېگەندەك مۇشۇنداق قۇۋۋەتلەر بار. زاكىر قۇۋۋەت دەيدۇ. شۇ قۇۋۋەتلەرنىڭ ھەممىسى ئۆزىگە تۇتۇشلۇق بىر ئىشنى قىلىدۇ. ئەڭ يۇقىرىسى نېمە؟ قۇۋۋىتى نېمە؟ ئاقىلە. ئەقىل قۇۋۋەت. بۇ ئەڭ يۇقىرى تۇرىدۇ. ئۇنىڭكى ئەڭ تۆۋەن تۇرغىنى نېمە؟ ۋەھمىي قۇۋۋەت. ۋەھمىي قۇۋۋەت دېگەن نېمە؟ يەنى ۋەھمىي قۇۋۋەت دېگەن گەپ ئەقىل بىلەن ئويلىمايدۇ. ھەم خارىجىي ئىشنى بىلەلمەيدۇ. بىلمەيلا، كۆز كۆرگەن ھامان ھامان، يا قولۇڭ ھودىدۇ، بۇتاق، بۇتاق، بۇتاق مېڭىپ كېتىدۇ. بۇنى ۋەھمىي دەيمىز. بۇ ۋەھمىي بولۇپ، ھازىرقى ئىنسانلارنىڭكى سەۋىيەسىنىڭ چۈشۈپ كېتىشىنىڭ ئۆزى بۇرۇنقى ئىنسانلار ئەقىلنى ئىشلىتىپ قىلاتتى. ھازىر ۋەھمىي قۇۋۋەت جىق. شۇ كىم بىر نەرسە دېسە، بۇ ئادەمنىڭ ئاقىلى ھەقمۇ، خاتامۇ دەپ كېتىشنىڭ ئۆزى ۋەھمىي قۇۋۋەت جىق. بۇ ئەمدى ۋەھمىي دېگەن شۇ. ۋەھمىي دېگەن شۇنىڭ بىلەن بولغان، شۇ ئىككى نەرسىنىڭكى ئوتتۇرىسىنىڭكى تەسەۋۋۇر قىلىشتا مەن شىبھى تاماسۇل بولغان. ئىككى نەرسە شۇنداق ئويلاشتا، تاماسۇل ئەينەن ئەمەس، ھو، مۇنداق ئوخشاپ قالامدۇ؟ ھە، شۇنداق ئوخشاپ قالدى، ھە، شۇنداقكەن دېگەنلىك بىر نەرسە بولدى. بۇ نېمە؟ ۋەھمىي قۇۋۋەت. مەسىلەن، ئاق ۋە سېرىقنىڭكى ئىككى رەڭگى ئوخشىغان. ئاق ۋە سېرىق رەڭ. چۈنكى ئىنساننىڭ ۋەھمىي قۇۋۋىتى، ئاشكارا قىلىدۇ ۋەھمىي قۇۋۋەت، سېرىق بىلەن ئاقلىقنىڭكى ئۆزىنى ئىككى مىسالنىڭ ئورنىدا نېمە قىلىدۇ؟ ئىككى مىسالنىڭكى ئورنىدا ئاشكارا قىلىدۇ. مانا ئاق دېگەندىن كېيىن، سېرىق دېگەندىن كېيىن، ھە، مۇنداق ئويلاپ، ھە، ئىككىسى ئايرىم-ئايرىمغۇ دەيدۇ. لېكىن بۇنى رەسمىي ئەقىل تەپەككۇرى بىلەن ئۇ چاغ بۇنى ئويلىغان ۋاقتىمىزدا ئاق سېرىقنىڭكى ئوتتۇرىسى نېمە ئەمەس ئۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوخشاش ئەمەس. نېمىشقا؟ ئايرىم بىر نەرسە ئەمەس، ئىككىسى بىر. قانداق بولىدۇ؟ ئاق نەرسىنىڭ ئۆزىگە باشقا بىر رەڭ شۇنداق قوشۇپ قويساق، ئۇ چاغ سېرىق بولىدىغان گەپ. ئۇنىڭكى ئاساس مەنبەيى نېمە؟ ئاق ياكى بىر نەرسە بولىدۇ. ئۇ چاغدا بۇ زىتچۇ ئەمەس. بۇ مۇناسىۋەتچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ۋەھمىي قۇۋۋەت، ۋوي، بۇ ئايرىمكەن ئەمەسمۇ بۇ؟ سېرىق، سېرىق تۇرىدۇ، ئاق دېگەن دەيدۇ. ئەمما بۇنى رەسمىي ئويلىغان ۋاقىتتا نەرسىلەرنىڭكى رەڭگىنىڭكى ئاساس نېمىسى نېمە؟ قارا ياكى ئاقتىن ئىبارەت بولىدۇ. ئاق يا قارىدىن ئىبارەت بولغاندىكىن بۇنىڭغا قوشقان باشقا ماددىلارنى قوشۇش ئارقىلىق ئۇنى قوشۇپ ئاندىن قارىغان، سېرىقنى قوشۇپ باشقا بىر رەڭ، خۇمار رەڭ بولىدۇ. ياكى بىر نەرسە بولىدۇ، يەنە بىر ئاق رەڭگە يەنە بىر نەرسە قوشۇپ مۇنداق بولىدۇ. شۇ ۋە ئاندىكى رەڭنىكى ئاساس مەنبەيى ئىككى يا ئۈچ. ئۇنى قالغانلىرى ئۇنى قوشۇپ كەلگەن بولىدۇ. بۇنى ۋەھمىي قۇۋۋەت ئۇنى بىلىپ بولالمىغاندىكىن، ھو، بۇ ئايرىم يەكەن ئەمەسمۇ دەپچۇ قالىدۇ. مانا مۇشۇنداق ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا مانا ھېچ بولمىدى دېگەندە ۋەھمىي قۇۋۋەت ئارقىلىق ئىسپاتلايدىغان مانا مۇشۇنداق بىر نەرسە بولغان بولسا، ئاندىن ئىككىنچى جۈملە بىرىنچى جۈملىگە نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ئەتىپچۇ قىلىمىز. دەيدۇ ئەمدى ئىمام سەككاكى رەھمەتۇللا ئەلەيھ. شۇ جەھەتتىن، يەنى ۋەھمىي قۇۋۋەت ئىككى ئوخشىمىغان نەرسىنىڭ ئۆزىنى بىر نەدە نېمە قىلىدۇ؟ ئىككى ئوخشىمىغان ئىككى خىل مىسال. بۇ ئايرىم بىر نەرسە قىلىپ مۇشۇنداق قىلىدۇ دېگەنلىك جەھەتتىن، مانا چىرايلىق بولدى جۇغلاش ئۈچ نەرسە ئوتتۇرىسىدىكى ئۇ شائىرنىڭ سۆزى. نېمە دېدى ئۇ شائىر؟ ثلاثة تشرق الدنيا ببهجتها شمس الضحى وأبو إسحاق والقمر دەپتۇ. بۇ ئادەم نېمە دەپتۇ؟ ئۈچ نەرسە بار دەپتۇ. دۇنيانى يورۇتىدۇ. ئۈچ نەرسە بار دەپتۇ. ئەسلى قانچە؟ ئىككى. قۇياش، يەنە بىرسى نېمە؟ ئاي. يەنى رەسمىي ئويلىغان ۋاقىتتا قۇياش. چۈنكى ئاينىڭكى يورۇقى نەدىن كېلىدۇ؟ قۇياشتىن. ما ئادەم دەپتۇ، ۋەھمىي قۇۋۋەت ئېشىپ كېتىپ. مانا دۇنيا ئۈچ خىل نەرسە بىلەن نېمە بولىدۇ؟ مانا ئۈچ نەرسە بار، دۇنيانى يورۇتىدۇ ئۆزىنىڭ گۈزەللىكى بىلەن دەپتۇ. بىرسى چاچ ۋاقىتتىكى قۇياش، ئىككىنچىسى ئەبۇ ئىسھاق دېگەن ئادەم، ئۈچىنچىسى ئاي. دۇنيانى گۈزەل قىلىپ يورۇتىدىغان نەرسە نېمە ئەسلى؟ ئىككى. بىرسى قۇياش، يەنە بىرسى ئاي. لېكىن ما ئادەم ئەبۇ ئىسھاق دېگەننى بەك ياخشى كۆرۈپ كەتتى. ئۇ خەير ئېھسان قىلىپ تۇرغاندىن كېيىن ئادەم شۇ. بىر ئادەم يەنە بىر ئادەمنى ياخشى كۆرگەن ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭ كۆزى شۇ ئادەمگە نىسبەتەن كور بولىدۇ. ئۇنىڭدا ھېچقانداق ئەيىب نۇقسان كۆرمەيدۇ. بارلىق نەرسە ھەممىسى ياخشىغا ماڭىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئەبۇ ئىسھاق دېگەن ئادەمنى ما شائىر شۇنداق بەك ئادالەت ۋە بىر نەرسە قىلىپ، گويا مۇشۇ ئىشنىڭ بولۇۋاتقانلىقى قانداقكى پۈتكۈل جاھاننىڭكى ئۆزىنى قۇياشلا ئاي يورۇتۇپ كەتسە ئاي، مانا قانداق، مانا كۈندۈزى قۇياش يورۇتقاندەك، مانا ئىنسانلارنىڭكى جەمئىيەتنىڭكى ئىچىدىكى ئىشلارنىڭ ئۆزىدە ئەبۇ ئىسھاق دېگەن ئادەم شۇنداق ئادىل سوراپ، شۇنداق مەنىۋى تەرەپتىن ئاپئاق يورۇتۇۋەتتى دەپ گۇمان قىلىپ، شۇ ئىككىسى ئوتتۇرىغا ئالغان گەپ. بۇ نېمە ئۇ؟ بۇ نېمە ئۇ؟ ۋەھمىي. ۋەھمىيچۇ قۇۋۋەت دەيدۇ. ياكى ئىككى جۈملىنىڭ ئوتتۇرىسىدا نېمە باردۇر؟ تازات باردۇر. تازاددۇ دېگەن نېمىگە ئەتىپى؟ تاماسۇل. تاماسۇل دېگەن يۇقىرىقى نېمە؟ ئايادىكى شىبھى تاماسۇل. ۋەھمىي. دەيدۇ. ئاندىن كېيىن ئەۋ تازاددۇن. ياكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ھەمدە يۇقىرىقى تاماسۇلغا ئەتىپى، تاماسۇل بولسا ئەقلىيگە ئەتىپى. ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى مەن تاناسۇپ يا ئەقلىي بولىدۇ، يا تاماسۇل بولىدۇ، ياكى ۋەھمىي بولىدۇ دېدۇق. ياكى بولمايدۇ، تازات بولىدۇ. يەنى ئىككىسى بىر-بىرىگە نېمە؟ زىت. زىت بولغانلىقنىڭكى ئىككىنچى جۈملە، بىرىنچى جۈملىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇسەت، مۇسەت ئىلەيلە ياكى مۇسەت ئىلەنىڭكى بىر-بىرسىگە زىت بولۇشى ئېتىبارى ئاندىكى بۇ بىرىنچى، ئىككىنچى، بىرىنچىگە ئەتىپ قىلغان گەپ دەيدۇ. مەسىلەن، ساۋات، بەياز، ئىمان، كۇپۇرغا ئوخشاش. مانا ئاق، قارا. شۇنىڭدەك ئىمان، كۇپۇر دېسەك، بىر-بىرسىگە نېمە؟ زىت. زىت بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىمان ياكى كۇپۇرغا ئالاقىدار بولغان نەرسە بىر-بىرسىگە نېمە قىلىپ، ئىننەللەزىنە ئامەنۇ ۋە ئامىلۇ دەپ، ئۇنىڭكى ۋەللەزى كەپەرە ۋانى ئەكىرىپ، مۇشۇنداق نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئەتىپ قىلىش سەۋەبچۇ شۇ. مەسىلەن، مەن ماددىي نەرسىنىڭ ئۆزىدە ما نەرسە ئاق ئىكەن، ما نەرسە قارا ئىكەن دەپ مۇنداق نېمە قىلغانغا ئىش بار، ئەتىپ قىلغان ئىشچۇ بار. قاندىكى ئىككىسى ئوتتۇرىدىكى، مانا مۇسەت، مۇسەت ئىلە ئاشتاق بولسىمۇ، لېكىن ئىككىسى ئوتتۇرىدا جامى تازاتتىن ئىبارەت بولغان نەرسىچۇ بولدى. شۇڭا بۇنى نېمە قىلىمىز، ئۇنى ئەتىپچۇ قىلىمىز دەيدۇ. ۋە ئاندا بىر نەرسىلەرگە مۇتتەسىپ بولىدۇ. مانا شۇ نەرسە بىلەن. شۇ نەرسە نېمە بولىدۇ؟ مەسىلەن، ئاق، قارا، ئىمان، كۇپۇرلار مۇتتەسىپ بولىدۇ. نېمە دەپ؟ نېمە دەپ؟ كاپىرۇن، مۇسلىمۇن دەپ ئاشۇ بىر-بىرسىگە ئەتىپ قىلىمىز. شۇنىڭ دەپ، نېمە دەپ ئۇنىڭدا، مانا، ئاق بولغۇچى دېگەن ئىبيازا، يەبيازۇ، ئىبيازا، يەبيازۇ، مۇبيازۇن، مۇسۋاددۇن دەپ ئۇنىڭدىن چىققان ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، پېئىل پائىل، مۇزارى ۋە مازىنى بىر-بىرسى مۇشتاق نېمە قىلىش بار، ئەتىپ قىلىشچۇ بار. ئۇ چاغدا بۇنىڭدا ئوتتۇرىدا بولغان ئالاقە نېمە؟ تازات دەيدۇ ئەمدى. ياكى بولمايدۇ، شىبھى تازات بار. ئەينى زىت ئەمەس، زىتقا ئوخشاپ قالىدۇ. قانداق؟ ئاسمان، زېمىن. ئاسمان، زېمىن دېسەك، ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى زىتلىقنىڭكى ئۆزى ھەقىقىي زىت ئەمەس. بۇ نېمە؟ شىبھى زىتقا ئوخشاپ قالىدۇ. چۈنكى بىز قانداق؟ بىز يەر شارىدا تۇرغاندىكى گويا بىزنىڭكى ئاسماندا، تۆپە تەرەپ، ئا تەرەپ بولغاندىكىن بۇ ئېتىباردا نېمە بولدى ئۇ؟ ئاسمان بولدى. ئەمما يەر شارىدىن ئىبارەت بولغان نەرسە مۇشتاق بولغاندىكىن ھاۋا بوشلۇقىدا، مانا ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ بۇ ئېتىبار بىلەن بۇ ئاسمان پەس دېگەن گەپ يوق. ئۇنى ھېچقانداق تېپىلمايدۇ. چۈنكى ھاۋا بوشلۇقى مۇنداق قىلىپ قويساق، بۇنىڭكى ئەتراپىدا ھەممە نەرسە يەنە شۇ ئاسمان تۇرسا، ما يەر تۇرغان ئادەمگە مۇنداق بولىدۇ، ما ئادەمگە مۇنداق بولىدۇ، ما ئادەم مۇنداق بولىدۇ، ما ئادەم. بۇ يەر شارى ئۆزى ئايلىنىپ يۈرسە، ئايلىنىپ يۈرگەندىكى بۇ يەردە ئاسمىنى قەيەردە، پەس قەيەردە، ئۇنى ئۇچۇق ئۇقۇلمايدۇ. شۇڭا بۇنى ئىنسانلارغا نىسبەتەن شىبھى زات، شىبھى نېمە؟ تازاتچۇ بولمىدى. شۇڭا زېمىننى زىكىر قىلىپ، ئاسمانغا ئەتىپ قىلىشى، يا ئاسماننى زىكىر قىلىپ، زېمىنغا مۇشۇنداق نېمە قىلىشى، ئەتىپ قىلىشتىكى سەۋەبنىڭ ئۆزى شىبھى تازات بولغاندىن كېيىن، بۇ يەردە نېمە قىلىمىز؟ ئۇنى ئەتىپچۇ قىلىمىز دەيدۇ. ئەۋۋەل ۋە ئىككىنچىسى. ئەۋۋەل ۋە بىرىنچى، ئىككىنچى دېگەن گەپكە ئوخشاش. مانا ئەۋۋەل، بىرىنچى، ئىككىسى ھەر ئىككىسى شىبھى تازات. ئەينى زىتچۇ ئەمەس. نېمىشقا شىبھى تازات؟ چۈنكى بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا زىت دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ما بار يەردە ما كەلمەيدۇ، ما يەرنىڭ ما يەر كەلمەيدۇ دېگەن گەپ. مەسىلەن، بىر نەرسىنىڭ ئۆزى ما بىرىنچى بولغان بولسا، ما ئىككىنچى بولغان بولسا، ئەبەدۇل ئەبەد شۇنداق بولسا، رەسمىي ھەقىقىي زىت بولىدۇ. ئەمما مەلۇم مۇددەتتە ما بىرىنچى بولۇپ، ئۇنىڭدىكى ما ئىككىنچى بولۇپ، ئۇنىڭدىكى يەنە ما ئىككىنچى بولۇپ، ما بىرىنچى بولۇپ قالغان گەپ بار. بۇ نېمە بۇ؟ نىسپىي. شۇ ئۇنىڭ نىسپىي نېمە دەيمىز بۇنى؟ شىبھى تازات دېيىشىمىز سەۋەبچۇ شۇ. چۈنكى شەن چۈشۈرىدۇ ئەقىل بۇ ئىككىسىنى، بىرىنچى، ئىككىنچى ئاسمان زېمىننىڭ ئۆزىنى تازايۇتنىڭ ئورنىدا چۈشۈرىدۇ. قانداق؟ بىرسىگە نىسپىي. بىر دېگەندىكى ئىككى كېلىدۇ، بىرىنچى دېگەن ئىككىنچى، ئىككىنچى دېگەن بىرىنچى، ئاسمان دېگەن زېمىن، زېمىن دېگەن مەسىلە كېلىدۇ دەيدۇ. شۇ جەھەتتىن تاپىسەن زىتلىقنى، ئەڭ يېقىن تاپىسەن كېچىش جەھەتتە ئىنسانلارنىڭكى قەلبىگە. زىت بىلەن كېچىشكە بەك يېقىن تاپىسەن. يەنى ئىنسانلارنىڭ قەلبىگە بىر نەرسە كەچكەن ۋاقىتتا زىت نەرسە بەك ئىشتىك كېچىدۇ. مەسىلەن، مۇسۇلمان دېگەن كاپىر، كاپىر دېگەن مۇسۇلمان. مەسىلەن، ما نەرسە زىت دېگەن ئۇنىڭ قارشىسى دەرھال ئىنساننىڭ قەلبىگە باشقا نەرسىگە بەك ئىشتىكچۇ كېچىدۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەيدۇ، دەيدۇ. ياكى ئەۋ خەيالىيۇن دېگەن، ئاۋۇ شىبۇ تەزاددۇنغا ئەتىپى، شىبۇ تەزاددۇن بولغان بولسا يۇقىرىقى تەزاددۇنغا ئەتىپى، يۇقىرىقى تەزاددۇن بولسا ۋەھمىيۇنغا ئەتىپى، يۇقىرىقى ۋەھمىيۇنغا دېگەن گەپنى تازايۇپقا ئەتىپى، تازايۇپ بولغان بولسا تاماسۇل، ئۇنىڭغا ئەتىپى، ئۇ بولسا ئەقلىيۇنغا ئەتىپى. بۇ ئىمام ساكاكىنىڭ گېپى ئەمدى. يەنە ئىمام ساكاكى دېدىكى، ئىككىسىنىڭ ئوتتۇرىسى خىيالىي بولۇشى كېرەك. يەنى ئىككىسىنىڭ ئوتتۇرا جامى خىيالدا. ۋەھمىي قۇۋۋەت باشقا، خىيال باشقا بولىدۇ. خىيالىمىز مۇنداق ئويلاپ قېلىپ، مەڭگۈنى خىيالدەك بولغاندا، خىيال ئويلاپ قالسا بولغان گەپ. مۇشۇنداق بىر جامى بولۇشى كېرەك، ئاندىن كېيىن ئىككىنچى جۈملە، بىرىنچى جۈملىگە ئەتىپچۇ قىلىمىز دەيدۇ. شۇڭا قانداق بولىدۇ؟ شۇڭا بولىدۇ، شۇ ئىككى جۈملىنىڭ ئوتتۇرىسىدىكى، ئىككى جۈملىنىڭكى ئىككى تەسەۋۋۇرنىڭ ئوتتۇرىسىدا تاقارۇل بولىدۇ خىيالدا. خىيال بولۇپ ئويلاپ، ھە، مانا يېقىنكەن دەيمىزچۇ. بۇچۇ دەيمىز. مانا خىيال بولدىكى، ئۇ نېمە قىلىدۇ؟ سەبقەت قىلىدۇ. قانداق قىلىدۇ؟ ھېلى ئانى خىيال قىلساق، ھېلى مانا بىر يېقىن بولۇپ، بىز ئا كېلىدۇ، ھېلى ما كېلىدۇ، ھېلى ما كېلىدۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، بىرىنچى جۈملىنىڭ ئۆزى ئاشۇنداق خىيالىي بىر نېمە بولۇپ، ئىككىنچى جۈملىگە، ئىككىنچى جۈملىگە بىرىنچى جۈملە مۇشۇنداق بىر ئەتىپ قىلىپ، خىيالىي جەھەتتە مۇشۇنداق مۇناسىۋەت باركەن. چۈنكى مانا ئويلىساق، ئا نەرسىمۇ كېلىدىكەن دەپ، مۇشۇنداق بىر ئەتىپ قىلىش، يەنى جامىدىن ئىبارەت بولغان مۇشۇ سەۋەبتىن ئەتىپ قىلىشچۇ بولىدۇ. مۇشۇنداق ئىشچۇ بار دەيدۇ. ۋە ئەسبابۇھۇ مۇختەلىپەتۇن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ئەمدى ئازراق كەپتۇ، مۇشۇ ئوقۇۋاتىمەن. بۇ تۈگەيدىكەن. ئەمدى خىيالدا يېقىن بولۇشنىڭكى سەۋەبلىرى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. جىق دەيدۇ. خىياللىرى نېمە؟ مانا خىيالىمىزدا ئويلاپ بىر-بىرسىگە يېقىن بولغان خىيال بىر-بىرسىگە ئوخشىمايدۇ دەيدۇ. بۇ نېمە؟ ئوخشىمايدۇ. شۇ جەھەتتىن مانا ئوخشىمايدۇ. خىياللاردا سابىت بولغان سۈرەتلەر تەرتىپ ۋە ئاشكارا بولۇش جەھەتتە نېمە قىلمايدۇ؟ بىرسى ئوخشىمايدۇ. ئەمدى بۇنىڭكى سەۋەبلىرى ناھايىتى بىر-بىرسى ئوخشىمايدىغان، ھەر خىل بولغاندىكىن، مانا مۇشۇ سەۋەبلەر بەزى ئادەملەرنىڭكى كاللىسىدا بەزى نەرسە ئويلاپ باققۇچە دەرھال يەنە بەزىسى كېلىدۇ. يەنە بىر ئادەم نەرسىگە ئۇ كەلگەن نەرسە يەنە بىر ئادەم كەلمەيدۇ. ئۇنىڭ كەلگەن نەرسە خىيالىغا ما ئادەمنىڭ كەلمەيدۇ. ما ئادەمنىڭ كەلگەن مانى قىلىپ بولغان ئاخىرى ما كېلىدۇ، ئۇنىڭ ما كېلىدۇ. بەزى ئادەملەر بۇمۇ كەلمەي، ھېچقانداق بىر نەرسە كەلمەي، نېمە دەي دەپ ئۇقمايدىغان مۇشۇنداق ئىش بولىدۇ. دېمەك، بۇ خىيالىي يېقىنچىلىقنىڭكى سەۋەبى مۇشۇنداق جىق بولغاندىكىن، شۇنىڭغا قاراپ ھەم دېگەن ئادەم ئۆزى گەپنى ئۆزى ئىككىنچى جۈملە بىرىنچىگە ئەتىپ قىلىشتا، بەلكىم ما ئادەم ما گەپ قىلغان ۋاقىتتا ما ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى خىيالىي بىر كېلىپ كېتىپ، ئەمما بۇنى ئوقۇغان يا ئاڭلىغان ئادەمنىڭ ئۆزى ئىككىسى ئوتتۇرىسى مۇناسىۋەت تاپالماي، مەن مۇشۇنداق قىلىشى مۇمكىن. بۇنىڭغا قاراپ سىز ۋاي بولماپتۇ دېمەڭ دەيدۇ. بولماپتۇ دېمەڭ دەيدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ، ولصاحب علم المعاني فضل احتياج إلى معرفة الجامع. شۇ مانا ئىلىم مائانىنىڭكى ئىگىسى ئۈچۈن. مەن ئىلىم مائانى ئوقۇيمەن، ئىلىم مائانىنىڭكى ئىگىسى بولاي، مەن مۇتەخەسسىس بولاي دېگەن ئادەم ئۈچۈن باردۇر ئالاھىدە ئېھتىياج بار جامىنى تونۇشقا دەيدۇ. مۇسنەد، يەنە بىرىنچى جۈملە، ئىككىنچى جۈملىنىڭكى ئوتتۇرىسىدىكى باغلىنىشنى تونۇيدىغانغا ئالاھىدە ئېھتىياجى بار. بۇ ناھايىتى مۇھىم دەيدۇ. شۇڭا بىز دەرسنىڭ بېشىدا دېگەندەك، پەسىل ۋە ۋەسىلنىڭ ئۆزى بەزى ئالىملارنىڭ ئۆزى ئىلىم بالاغەتنىڭ ئۆزى دەيدۇ. نېمە ئۇ ئىلىم بالاغەتنىڭ ئۆزى؟ چۈنكى مۇشۇنى بىلگەن ئادەم ئىلىم بالاغەتنىڭكى ئۆزىنى جەزمەن بىلىپ كېتىدۇ دەيدۇ. ئەگەر بۇنى بىلەلمىگەن ئادەمنىڭ ئۆزى ئۇ قالغان ئىلىمنى ئۇنچە بىلىپ كېتەلمەيدۇ. ناھايىتى تەس بولغاندىكىن دېمەكچى. خۇسۇسەن خىيالىي دەيدۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇشۇ خىيالىي جامىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى بىلىش ناھايىتى مۇھىم دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ بىزنىڭكى ما يەردە ياشاۋاتقان ئىنسانلارنىڭ ئويلايدىغان نېمە ئۇ؟ مانا چۈشىمىزدە نېمە كۆرسەك، كۆڭلىمىز، كاللىمىز نېمە بولسا چۈشىمىزدە شۇ كۆرىمىز. توخۇم داڭگاننى نېمە قىپتۇ، چۈشەپتۇ دېگەندەك. ھەممە ئادەم ئۆزى خىيال نېمە بولسا شۇنى قىلىدىغان گەپ. يەنە بىر ئادەمچۇ، ئۇنى نېمە بولسا شۇنداق قىلىدىغان گەپ. مانا ئۇنداق بولغاندىكىن ھەر خىلچۇ مۇشۇنداقچۇ بولىدۇ. چۈنكى بۇ خىيالنى جۇغلاش ئىنسان ئۆزىنىڭكى كاللىسىغا نېمە بىلەن بولىدۇ؟ ئۈنس-ئۇلپەت ۋە ئادەتنىڭكى يولى بىلەن بولىدۇ. يەنى بىر ئادەم بىر نەرسە بىلەن مانا كاللىسى كۆچۈرۈشتە قانداق بولىدىكەن؟ مانا شۇ ئادەمنىڭكى قايسى نەرسە بەك ئارىلىشىپ ئۆتكەن بولسا، شۇ ئادەمنىڭكى كاللىسى، خىيالىي كاللىسىغا شۇ نەرسە كېلىدۇ. قايسى نەرسە بىلەن ئارىلىشىپ جىق ئۆتكەن بولسا. مەسىلەن، بەزى ئادەملەر كىتاب بىلەن جىق ئارىلىشىپ ئوقۇغاندا كىتابىي گەپنى شۇدا كېلىدۇ. بەزى ئادەملەر بۇ گەپنى دېسىمۇ ئۇقمايدۇ. يەنە بەزى ئادەملەر باشقا بىر پەن، باشقا بىر ئىشنى قىلىدۇ. كاللىسى داۋاملىق شۇدا. ئەمما ئۇ گەپنى قىلسا، ما ئادەم بىلمەيدۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ، دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ گەپ نېمە قىلدى بۇ يەردە؟ بۇ گەپنىڭ ئۆزى بۇ يەردە تۈگىدى. يەنە بىر گەپ كەلدى. ومن محسنات الوصل تناسب الجملتين في الاسمية والفعلية والفعليتين في المضي والمضارعة إلا لمعان دەيدۇ. خوش، يۇقىرىدىكى مۇشۇ پەس ۋەسىلدىن ئىبارەت بولغان نەرسىنى ھازىر مۇشۇ يەرگە تۈگەتتۇق. قانداق ۋاقىت ئۆزىدە پەسىل قىلىپ كەلتۈرىدىكەنمىز؟ ئەتىپسىز. قانداق ۋاقىت ئۆزىدە ۋەسىل قىلىپ كەلتۈرىدىكەنمىز؟ ھەم ئەتىپ قىلىپ كەلتۈرگەن ۋاقىت ئۆزىدە جەزمەن ئىككىسىنىڭ ئوتتۇرىدا جامى بولۇشى كېرەك. بۇنى شۇ بىلىشىمىز كېرەككەن. بۇنىڭدىن باشقا يەنە تېخىمۇ ئۇ كالامنى ئۆزى گۈزەللەشتۈرىدىغان يەنە بىر ئىش بار. ئۇ قاۋۇ ئەتىپ قىلىش ۋە ھاكازا جەھەتتە. مانا ۋەسىلنىڭكى مۇھەسساناتلىرىنىڭ قاتارىدىندۇر. يەنى ئەتىپ قىلىشنىڭكى، ئەتىپ قىلىشنى تېخىمۇ گۈزەللەشتۈرىدىغان، يۇقىرىقى ئىشنى رىئايە قىلىپ بولغاندىن كېيىن، يەنە ئۇنى تېخىمۇ ھۆسنىنىڭ ئۆزىگە ھۆسن قوشۇپ، گۈزەللىكنىڭ ئۆزىگە گۈزەل قوشقاننىڭ قاتارىدىندۇر. ئىككى جۈملىنىڭكى ئىسمىيەتتە ۋە پېئلىيەتتە مۇناسىپ كېلىشى. مانا بۇ بەك مۇھىم دەيدۇ. قانداق؟ يۇقىرىقى جامى ھەم ئىككىسى ئىتتىپاق كەلگەندىن باشقا، ھەر بىرىنچى جۈملىمۇ ئىككىنچى جۈملە، بىرىنچى جۈملە ئۆزى ئىسىم بولغان بولسا، ئىككىنچى جۈملە ئىسىم كېلىش. پېئىل بولغان بولسا، پېئىل كېلىش. مانا بۇ ئەڭ ياخشى، تېخى ۋەسىلنىڭكى ئەتىپ قىلىشنى تېخىمۇ گۈزەلنى ئاشۇرىدۇ. ۋە ئىككىلا جۈملىنىڭكى پېئلى بولۇشىغا، پېئلى بولۇشىدا نېمىدا؟ ئىككى پېئلىنىڭكى مانا بولۇشىدا نېمىدە؟ مازى ۋە مۇزارى بولۇشتا. ئەمدى ئىككىلا جۈملىنىڭ ئۆزى مازى، نېمە، پېئىل بوپتۇ. پېئىل بولغاندىمۇ، مانا ئىككىنچى جۈملىنىڭ ئۆزى، بىرىنچى جۈملە مازى بولغان بولسا، ئىككىنچى جۈملىنىڭ مازى بولۇش، مۇزارى بولسا، مۇزارىچۇ بولۇش. پېئىل بولۇپ بولغان تەقدىر قاندىكىن. مۇشۇنداق بولسا، ئاندىن يۇقىرىقى ئاش تەقدىر بولغان مۇشۇنداق گەپ قىلساق، تېخىمۇ ئۇلاش ئەتىپ قىلىشنىڭ ئۆزى تېخىمۇ گۈزەللىشىپ كېتىدۇ دەيدۇ. ماشائاللا، ما ئادەم ئەجەب گەپ قىلغان ئادەمكەن دەپ. لېكىن بىر مانىنىڭ جەھىتىدىن. بىر توسالغۇ باركەن. مەسىلەن، يۇقىرىقى نەرسىنى قىپتۇق. يۇقىرىقى ئاشۇ ۋەسلىنىڭكى ئۆزىدە بىر قانچە نېمە بار، جامى بار، مۇشۇ نەرسىنى دەپ ئىرادە قىپتۇق. لېكىن ئۇ يەردە ئەمدى ئەكېلىش بىلەن بىرلىكتە بىرىنچى جۈملىنىڭ ئۆزى پېئىل مازى بوپتۇ. ئىككىنچى جۈملىنىڭ ئۆزى ئىسىم بوپتۇ. ياكى مۇزارى بوپ قاپتۇ. ئۇنىدا ئىككىنچى جۈملىنى مازى ئەكەلسە بىر مانى باركەن. نېمىكەن؟ بىرىنچى جۈملىنىڭ ئۆزىدە بولغان ئىشنى ئۇقتۇرۇپ بولىدىغاننى، ئىككىنچى جۈملىنىڭ ئۆزىدە كېلەچەكنى بىلدۈرىدىغان بىر مانى بولغان بولسا، ئۇ چاغ يەنە ۋاي بەك ئوبدان بولدى، مازى كەلتۈرۈش توغرا ئەمەس. ئۇ نېمە ئۇ؟ مازى كەلتۈرۈشنى نېمە قىلغان نەرسە؟ توسقان ئامىل شۇ. ئۇ يەر نېمە كەلتۈرۈپ؟ مۇزارى كەلتۈرىمىز. مۇزارى كەلتۈرۈپ. مەسىلەن، بىرىنچى جۈملىنىڭ ئۆزىدە ئىسىم بوپتۇ. بۇ داۋام سۇبۇتنى بىلدۈرىدۇ دەپ. ئەمدى بۇنىڭغا قارىتىپ ئىككىنچى جۈملە ئەمدى نېمە كەلتۈرمەكچى ئىكەن؟ ئىككىنچى جۈملىنىڭ ساھىبى نېمە قىلىشى كېرەك؟ بۇ ئادەم يېڭىدىن پەيدا قىلدى، مانا شۇ داۋاملىق نېمە بولىدۇ بۇ؟ يېڭىلىپ تۇرىدۇ دېگەن بىر مەنە بىلدۈرۈش ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، بىرىنچى جۈملىنىڭ ئۆزى ئىسىم بولدى. ئىسىم بولغاندىن كېيىن ئىككىنچى جۈملىنىڭ ئۆزى ئىسىم كەلتۈردى دېمەيمىز. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىسىم كەلتۈرۈشنىڭكى ئۆزى ئۇ پەزىلەتلىك بىر ئىش. ئەمما بۇ يەردىكى مەقسەت نېمە ئۇ؟ بىرىنچى جۈملىنىڭ ئۆزى ئۇ ئىسىم بولغاندىن داۋام سۇبۇت بىلدۈرگەن بولسا، ما ئىككىنچى ئۆزى داۋام سۇبۇت ئەمەس، تەجەددۇدتىن بىلدۈرىدۇ. ئۇندا ئۇنىڭ تەجەددۇد مەقسەت قاندىكى ئۇ يەردە پېئىلنى چۈ كەلتۈرىمىز. بۇنى ئۇلار ئاندىكى ئىككىنچى جۈملە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەتىپ قىلىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دېگەندەك ياخشى بولمايدۇ، گۈزەل بولمايدۇ، ئەمما بولىدۇ. ئەڭ گۈزەل بولغىنى قانداق؟ ئىسىم بولسا ئىسىم، پېئىل بولسا پېئىل، پېئىل بولغاندىن كېيىن مازى بولسا ئىككىنچىسى، پېئىلنىڭ ئۆزى بىرىنچىسى، مازى بولۇش ئىككىنچىسى، مۇزارى بولسا مۇزارى بولۇش، ئەمر بولسا شۇ ئەمر بولۇش. بۇ تېخىمۇ ۋەسىل قىلغانغا ئىبارەت بولغان بۇ ئەتىپ قىلىشنى تېخىمۇ گۈزەللىك ھالەتكە ئەكىۋاتىدۇ، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.